ملان ٽپرا هيڏي آ. غلام حسين جي سامهون ويهه، ڪنهن آفيسر کي به وٺي آ. ها؟ ايس ايس او صاحب، ايس پي صاحب، ڊي I جي صاحب، آء جي صاحب ان کي وٺي آ هن ميدان ۾ اچي ويهه ته لڙ لهي پوي، لڙ لهي پوي، حق ظاهر ٿئي، جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا، ڪان زهوقا، ڪان زهوقا، باطل جو ڪم ڀڄڻ آهي، ڀڄڻ آهي. هيء ڳالهه مان اول ئي ڪئي ته اسان پنهنجي پياري سيد جي هٿ ۾ ڪا چيز لڪائي ڏيون ٿا. جي توکي طاقت آهي ته ٻڌاء ته اهل بيت جي هٿ ۾ ڇاهي؟ جي توکي ناهي طاقت ته فقير پنهنجي هٿ ۾ ڪا به شيء رکي ٿو پيو ته اها ٻڌاء. پر جيڪڏهن ائين نه ٿو ڪرين ته تون پنهنجي هٿ ۾ ڪا به چيز کڻي آ، هتي اٿي بيهه، هيئن مٿي هٿ ڪر، جي تنهنجي هٿ واري شيء کي ظاهر ڪن ته اتي ڪلمو پڙهي مسلمان ٿي. نبي تي ايمان آڻ، باطل فرقي کي ڇڏ، جي اسان ڪوڙا ته جيڪا تعدي وڻي، جيڪا سزا وڻي حڪومت کي، مان سزا ڪرائڻ لاء تيار آهيان، پر انشاء الله تعاليٰ عاشقن کي سزا نه ملندي آ، عاشقن جو اڄ به سر مٿي آ ته زبان به سر مٿي آ.